قرآن وہ کتاب ہے جو درس انقلاب ہے، سمجھ کے گر کوئی پڑھے تو نور علی نور ہے۔ ایک دن آپ دریا دے کنارے تے جا رہے ہیں، آپ نے سامنے ویکھیا ایک بندہ مریا پیا، وہ لاش پئی ہوئی، پانی دی موج آن دی، لاش پانی وچ ڈب جاندی، تے پانی دے جڑے جانور نے، دریائی جانور، مچھلیاں، کیڑے مکوڑے، جس ویلے پانی دی چھل آن دی، وہ مچھلیاں آ کے، دریائی جڑے جانور مخلوق ہے وہ آ کے اس بندے دی لاش نو ٹک ٹک کے کھا رہے ہیں۔ اچھا، پانی پیچھے ہٹ جاندا ہے تے ہوا چ اڈن والے پرندے، ادھر زمین تے چلن والے کیڑے مکوڑے، درندے، پرندے، یہ چیزاں بھی آ کے اس بندے دی لاش نو کی کر رہے ہیں، کھا رہے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا تے سوچن لگ پے، بھائی بندہ ایک کے ہوں ان دا جسم ٹکڑے ٹکڑے ہو کے دریا دیاں مچھلیاں دے ڈھڈ وچ بھی چلا گیا، ہوں ان دا جسم ٹوٹے ٹوٹے ہو کے چھوٹے چھوٹے پیس بن کے ایک کیڑے مکوڑیاں دے پیٹ وچ بھی چلا گیا، پرندیاں دے پیٹ وچ بھی چلا گیا، بندہ ایک کے پتہ نہیں کیڑی کیڑی شہ دے ڈھڈ وچ اے جا رہا ہے۔ ہوں قیامت والا جدو دن آئے گا، اللہ نے ان دے جسم نو بھی تے کٹھے کرنا ہے نا، اللہ جیڑی شے دی جسم دی ٹوٹ کے جتھے گئی، جدے پیڑ گئی، جتھے بھی گئی، اللہ انہاں سارے ذرات نو ٹکڑیاں نو جمع کر کے دوبارہ اے دے جسم نو تعمیر کرے گا، بنائے گا، پھر اللہ دوبارہ اے دے اندر روح پھونکے گا، پھر اللہ اسے جسم نو دوبارہ زندہ کر کے کھڑا کر دے گا۔ آپ نے سوچیا بھی اللہ نے کرنا تے ہے، مزہ تے تائیں جے اج میں ہون ایتھے اللہ دی قدرت ویکھاں، اللہ دے پاوراں دیکھاں، اللہ کس طرح مردے زندہ کردا ہے۔ اے آپ نے سوچیا، فوراً اللہ دی بارگاہ چ عرض کیتی، اللہ اس نو تیسرے پارے دے اندر قرآن پاک چ بیان فرماندا ہے، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى اللہ فرماتا ہے یاد کرو نا، جدو ابراہیم علیہ السلام نے عرض کی تھی، یا اللہ مینو وخا، میں ویکھنا چاہنا، مینو تو نظارہ کرا، مینو وخا، یا اللہ تو مردے کیویں زندہ کرنا ہے، مینو وخا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، قال اولم تؤمن، فرمایا اے پیارے ابراہیم علیہ السلام، کیا تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر سکنا؟ قال بلا، یا اللہ کیوں نہیں، میرا ایمان ہے، میں مننا، میرا عقیدہ ہے، میرا ایمان ہے کہ تو مردے زندہ کر سکنا ہے، پھر ویکھنا کیوں ہے؟ قال بلا ولکن لیطمئن قلبی، یا اللہ میں تے اطمینان قلب واسطے ویکھنا چاہنا، بھائی جدو میں اپنی اکھاں دے سامنے مردے زندہ ہوندا ویکھاں گا تے میرا ایمان ہور ودھ جائے گا، پکا ہو جائے گا، یا اللہ میں اس باروں ویکھنا چاہنا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، قال فخذ اربعۃ من الطیر فصرهن الیک، قرآن سنا رہے ہیں، تھوڑا حق بن دے بولے کرو۔ اللہ نے فرمایا، پیارے ابراہیم علیہ السلام اس طرح کرو کہ تسی چار پرندے لے لو، کنے؟ چار، مرغا، مور، کبوتر، کان، اے آپ نے چار پرندے لے لے، دو میم نال نے، دو کاف نال نے، مور، مرغا، کبوتر، بولو، کان، اے چار آپ نے پرندے لے لے، یا اللہ لے لے، ہن کی کراں؟ فرمایا فسرہن الیک،
ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਲੇ ਆਪਣੇ ਕੋਲ ਰੱਖ। ਜਦੋਂ 10-20 ਦਿਨ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਰਹਿਣਗੇ ਨਾ, ਇਹ ਪਰਿੰਦੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮਾਨੂਸ ਹੋ ਜਾਣਗੇ, ਜੁੜ ਜਾਣਗੇ, ਹਿੱਲ ਜਾਣਗੇ। ਜਦੋਂ ਇਹ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਜੁੜ ਜਾਣ, ਮਾਨੂਸ ਹੋ ਜਾਣ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਇੰਝ ਕਰਨਾ, ਇਹਨਾਂ ਚਾਰੇ ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜ਼ਿਬਾ ਕਰਨਾ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਹੱਡੀਆਂ ਵੀ ਕੁੱਟੋ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਬੋਟੀਆਂ ਵੀ ਕੁੱਟੋ, ਇਹਨਾਂ ਦੀ ਖਲ ਵੀ ਕੁੱਟੋ, ਇਹਨਾਂ ਦੇ ਪਰ ਵੀ ਕੁੱਟੋ, ਲੱਤਾਂ ਬਾਹਾਂ ਵੀ ਕੁੱਟੋ, ਸਾਰਾ ਕੁਛ ਕੁੱਟ ਕੇ ਚਾਰੇ ਪਰਿੰਦਿਆਂ ਦਾ ਕੀਮਾ ਬਣਾ ਕੇ ਚਾਰਿਆਂ ਦਾ ਕੀਮਾ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਮਿਕਸ ਕਰ ਦਿਓ, ਵੱਖਰਾ ਵੱਖਰਾ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਗਰਦਨਾ ਕੱਟ ਕੇ ਆਪਦੇ ਕੋਲ ਰੱਖ ਲਓ ਚਾਰਾਂ ਦੀਆਂ, ਬਾਕੀ ਜਿਹੜੀ ਜਿਸਮ ਹੈ ਉਹਦਾ ਕੀਮਾ ਬਣਾ ਕੇ ਚਾਰਾਂ ਦਾ ਕੀਮਾ ਆਪਸ ਵਿੱਚ ਕੀ ਕਰ ਦਿਓ, ਬੋਲੋ, ਮਿਕਸ ਕਰ ਲਓ, ਮਿਲਾ ਲਓ। ਯਾ ਅੱਲਾ ਫਿਰ ਕੀ ਕਰਨਾ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਸੁਮਾ ਜਾਲ ਅਲਾ ਕੁੱਲੇ ਜਬਲਿਮ ਮਿਨਹੁਨ ਜੁਜ਼ਆ। ਪਿਆਰੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ, ਇਹਨਾਂ ਚਾਰੇ ਪਰਿੰਦਾਂ ਦਾ ਕੀਮਾ ਬਣਾ ਕੇ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਮਿਕਸ ਕਰਕੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਕੀਮਾ ਉਸ ਪਹਾੜ ਦੀ ਚੋਟੀ ਉੱਤੇ ਰੱਖ ਦਿਓ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਕੀਮਾ ਦੂਜੇ ਪਹਾੜ ਦੀ ਚੋਟੀ ਉੱਤੇ ਰੱਖ ਦਿਓ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਕੀਮਾ ਉਹ ਅਗਲੇ ਪਹਾੜ ਦੀ ਚੋਟੀ ਉੱਤੇ ਰੱਖ ਦਿਓ। ਯਾ ਅੱਲਾ ਫਿਰ ਕੀ ਕਰਨਾ, ਫਰਮਾਇਆ ਸੁਮਦਉਹੁਨਾ ਯਾਤੀਨਾ ਕਸਾਯਾ। ਫਰਮਾਇਆ ਪਿਆਰੀ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ, ਇਹਨਾਂ ਦਾ ਕੀਮਾ ਬਣਾ ਕੇ ਪਹਾੜਾਂ ਦੀਆਂ ਚੋਟੀਆਂ ਉੱਤੇ ਰੱਖ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸੱਦ ਮਾਰਨਾ ਤੇਰਾ ਕੰਮ ਹੋਏਗਾ, ਇਹਨਾਂ ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਕਰਕੇ ਤੇਰੇ ਕਦਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਭੇਜ ਦੇਣਾ, ਅੱਲਾ ਦੀ ਕੁਦਰਤ ਦਾ ਕੰਮ ਹੋਏਗਾ। ਕਿੰਨੇ ਪਰਿੰਦੇ? ਅੱਛਾ, ਆਪਨੇ ਉਵੇਂ ਕੀਤਾ, ਅੱਲਾ ਦੇ ਆਰਡਰ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਚਾਰਾਂ ਨੂੰ ਜ਼ਿਬਾ ਕਰਕੇ ਗਰਦਨਾਂ ਕੱਟ ਕੇ ਰੱਖ ਲਈਆਂ, ਬਾਕੀਆਂ ਦੀਆਂ ਬੋਟੀਆਂ ਹੱਡੀਆਂ ਪਾਰ ਲੱਤਾਂ ਬਾਹਾਂ ਮਿਕਸ ਕਰਕੇ ਕੀਮਾ ਬਣਾ ਲਿਆ। ਉਹ ਪਹਾੜਾਂ ਦੀਆਂ ਚੋਟੀਆਂ, ਜਿੰਨਾ ਪਹਾੜ ਵੇਖੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਚੋਟੀ ਨੇੜੇ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਇੱਕ ਚੋਟੀ ਹੈ ਇੱਥੇ ਅਤੇ ਦੂਜੀ ਉਹ 2-3 ਮੀਲ ਦੂਰ। ਪਹਾੜਾਂ ਦੀਆਂ ਚੋਟੀਆਂ 'ਤੇ ਕੋਈ ਉੱਥੇ ਰੱਖਿਆ, ਕੋਈ ਉੱਥੇ ਰੱਖਿਆ, ਕੋਈ ਉੱਧਰ ਜਾ ਕੇ ਰੱਖਿਆ, ਪਹਾੜਾਂ ਦੀਆਂ ਚੋਟੀਆਂ ਉੱਤੇ ਕੀਮਾ ਬਣਾ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤਾ। ਹੁਣ ਅੱਲਾ ਦਾ ਆਰਡਰ ਕੀ ਸੀ, ਕੀ ਕਰੋ ਭਲਾ, ਸੱਦ ਮਾਰੋ, ਕੀ ਕਰੋ, ਬੋਲੋ। ਆ ਕੁਰਾਨ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਨੇ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਸੁਮਾ ਦੁਹੁਨਾ ਯਾਤੀਨਾ ਕਸਾਯਾ। ਪਿਆਰੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ, ਇਹ ਕੀਮਾ ਕਰਕੇ ਚੋਟੀਆਂ 'ਤੇ ਰੱਖ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁਕਾਰੋ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਸੱਦ ਮਾਰੋ, ਕੀ ਕਰੋ। ਅਸੀਂ ਇੱਥੋਂ ਸੱਦ ਮਾਰੀਏ ਨਾ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਯਾ ਹਬੀਬ ਅੱਲਾ, ਯਾ ਨਬੀ ਅੱਲਾ। ਕਈਆਂ ਨੂੰ ਪੀੜ ਉੱਠਦੀ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਇੰਨੀ ਦੂਰ ਨੇ, ਤੂੰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕਹਿ ਕੇ ਸੱਦ ਮਾਰੀ ਜਾਂਦੇ, ਇਹ ਤਾਂ ਨਾ ਕਰਨਾ। ਉਹ ਭਾਈਆ, ਸਾਡੇ ਨਬੀ ਦਾ ਜਿਸਮ ਵੀ ਸਲਾਮਤ ਹੈ, ਸਾਡੇ ਨਬੀ ਦੇ ਕੰਨ ਵੀ ਸਲਾਮਤ ਨੇ, ਸਾਡੇ ਨਬੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵੀ ਸਲਾਮਤ ਨੇ, ਸਾਡੇ ਨਬੀ ਦੇ ਹੱਥ ਪੈਰ ਵੀ ਸਲਾਮਤ ਨੇ, ਸਾਡੇ ਨਬੀ ਦਾ ਰੋਜ਼ਾ ਜੰਨਤ ਦਾ ਬਾਗ ਏ, ਉਸ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਜ਼ਿੰਦਾ ਜਲਵਾ ਫਰਮਾਨ ਹੈ। ਉਹ ਭਾਈਆ, ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ, ਉਹਨਾਂ ਮਨੇ ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਜਾ ਸਕਦਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੱਦ ਮਾਰਿਆ ਜਾ ਸਕਦਾ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਬੋਟੀ ਬੋਟੀ ਹੋ ਚੁੱਕੀ, ਜਿਹਦੀ ਬੋਟੀ ਬੋਟੀ ਹੋ ਜਾਵੇ ਉਹਨੂੰ ਸੱਦ ਮਾਰਿਆ ਜਾ ਸਕਦਾ, ਜਿਹੜਾ ਮਹਿਬੂਬ ਅੱਲਾ ਦਾ ਸਲਾਮਤ ਹੈ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਸੱਦ ਮਾਰਿਆ ਜਾ ਸਕਦਾ। ਹੁਣ ਦੱਸੋ ਜੀ, ਅਗਰ ਕਿਸੇ ਫੌਤ ਸ਼ੁਦਾ ਸ਼ਹਿਰ ਨੂੰ ਜਿਹਦੀ ਮੌਤ ਹੋ ਗਈ, ਜਿਹਦੀ ਵਫਾਤ ਹੋ ਗਈ ਹੈ, ਉਹਨੂੰ ਅਗਰ ਪੁਕਾਰਨਾ ਗੁਨਾਹ ਹੁੰਦਾ ਤਾਂ ਅੱਲਾ ਆਰਡਰ ਦਿੰਦਾ ਕਿ ਪੁਕਾਰੋ? ਬੋਲੋ ਨਾ, ਅੱਲਾ ਕਦੀ ਗਲਤ ਸ਼ਹਿਰ ਦਾ ਆਰਡਰ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਪਿਆਰੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁਕਾਰੋ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਪਹਾੜਾਂ ਦੇ ਉੱਤੇ ਖੜੇ ਹੋ ਕੇ ਆਵਾਜ਼ ਮਾਰ ਕੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਯਾ ਤਾਊਸ,
فرمایا اوئے مورا جتھے بھی پہ اٹھ گیا اللہ دے نبی دی بارگاہ دے اندر آ جا. او مور نے حضرت ابراہیم علیہ السلام دی آواز نو سنیا, ادھر اللہ دے نبی نے پکاریا, ادھر اللہ دا آرڈر بھی آ گیا. مور دی جتھے جتھے بوٹی پئی سی, جتھے جتھے ہڈی پئی سی, ساریاں بوٹیاں ایک جگہ تے جمع ہو گئیاں, ہڈی دے نال ہڈی جڑ گئی, اتے پٹھے لگ گئے, اتے پر لگ گئے, بوٹیاں جڑ گئیاں, پر نال لگ گئے, لتاں باواں جڑ گئیاں, او پرندے اڑ کے حضرت ابراہیم علیہ السلام دے کول آ گئے. قرآن ہے بھائی, یہ بولو قرآن ہے. اے کملا پن نہ کریں کہ جڑا نبی پاک نو یا رسول اللہ کہہ کے پکارے گا وہ بےمان ہو گیا تو کافر ہو گیا. کئی جبا ایڈیاں ایڈیاں ہوں, وہ کہتے ہیں جڑا یا رسول اللہ کہے وہ کافر ہے. وہ بےمانا تو درخت دی مسواک نہ کریا کر, کیوں درختوں نے بھی یا رسول اللہ آخیا. سمجھ آئی نا؟ تو بدلاں دی چھاں وی نہ لیا کر, تو دھپے سڑیا مریا کر, کیوں بدلاں نے بھی یا رسول اللہ آخیا. بولو آخیا. حضرت علی مرتضٰی شیر خدا شاہ مردان شیر یزدا قوت پروردگار لا فتا الا علی لا سیف الا ذوالفقار. حضرت علی مرتضٰی نے ارشاد فرمایا مکہ شریف دے اندر میں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ہاتھ دے اندر ہاتھ پا کے مکہ چو باہر آیا. راہ اندر جڑا بھی درخت آیا, جڑا بھی پتھر آیا, ہر درخت اور پتھر دی وچوں آواز آ رہی سی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. اے یا رسول اللہ تے درختاں وی آکھیا ہے, پتھراں وی آکھیا ہے. بولو پتھراں وی. ہاں پتھر دل نہیں کہندے جڑے لوکی, پتھر دل نے وہ یا رسول اللہ نہیں کہندے. وگرنا ایمانداری گل, ایمانداری دی گل ہے, درختاں بھی یا رسول اللہ آکھیا ہے, پتھراں بھی یا رسول اللہ. نبی کریم علیہ الصلوۃ والسلام ایک دفعہ تشریف لے کے جا رہے ہیں, راہ دے اندر نبی پاک علیہ السلام نے ویکھا ایک شکاری ہرنی دا شکار کر کے ستا ہویا ہے. شکاری ستا ہویا ہے تے ہرنی دا شکار انہیں کیتا ہے. نبی پاک کولوں دی لنگے نا تے ہرنی نے پکاریا یا رسول اللہ. یہ پکاریا یا رسول اللہ. اوئے ہن میں تینوں ہرنی بھی نہیں کہہ سکتا کیونکہ ہرنی تے یا رسول اللہ کہندی ہے. ہن میں تینوں کی آکھاں یا رسول اللہ دے منکرہ, تینوں میں کیڑے کھاتے پاواں کیونکہ مینو تو یہ نظر آتا پہ ہر پاسے پرندیاں بھی آخیا یا رسول اللہ, درندیاں بھی آخیا یا رسول اللہ, جنگل دیا شیراں بھی آخیا یا رسول اللہ. یا قرآن پڑھ, اللہ نے پکارا یا رسول اللہ, فرشتیاں نے پکارا یا رسول اللہ, حدیثاں پڑھ, نبی دے صحابہ نے پکارا یا رسول اللہ, نبی دی امت نے ہمیشہ پکارا یا رسول اللہ. تسی بھی کہہ لو یا نعرہ رسالت. ایک ہاتھ کھڑا کر کے ذرا گج واج کے اپنے نبی دا نام بلند کرنا, کیڑا کسی چودھری دا نام بلند کرنا, کدا نام اچا کرنا. یا اللہ جڑا تیرے نبی دا نام اچا کرے تو اُد عزت اچا کر. نعرہ رسالت. نہیں جس نہیں آئی, جس نہیں آئی. پتہ نہیں میں کتھے کتھے جانا, دین دا ہوکا دینا, میں ہر جگہ لوگوں کو منوا لینا, لیکن پیپل والے تو آ کے اکثر میری بس ہو جاتی, تسی جیت جاندے ہو. اے اج تے فتح مینوں دے دیو, تسی میری مان لو یار. بولو گج بج کے نعرہ رسالت. نعرہ رسالت. ساڈا کیتا ہے نبی پاک علیہ السلام روزے دے اندر زندہ, نبی پاک علیہ السلام ساری کائنات دے لوکاں نوں انج مندے نے جویں ہاتھ دی ہتھیلی ہوندی ہے. اللہ دی قسم ہے تیرا نعرہ مارنا بھی نبی پاک نے ویکھا ہے, تیرے ہاتھ چکنا بھی میرے مصطفیٰ نے ویکھا ہے. امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ لکھ کے فرماتے ہیں ان نبینا صلی اللہ علیہ وسلم حی بعد
بعد وفات ہی، اور نبی پاک اپنی وفات تو بعد اپنے روزے دے اندر زندہ نے، وَأَنَّهُ يَسُرُّ بِطَاعَاتِ اُمَّتِهِ، امتی نیکیاں کردا ہے، نبی امت دیاں نیکیاں ویکھ کے خوش ہو جاندے ہیں۔ اپنے نبی نو خوش کرنا ہے تو بولو نعرہ رسالت یا رسول اللہ، اب پاسا تھوڑا ہولا ہے علی، نعرہ رسالت یا رسول اللہ، توجہ ہے نا، تھوڑے آگے چلیے۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا یا طاووس اے مور آ جا، جتھے جتھے بوٹی پئی سی، جتھے جتھے ہڈی پئی سی، سارا کچھ اڑ کے اچھا میں نا ملتان بہاول پور بائی پاس ویکھیا نا، بہاول پور بائی پاس دے نال بہاول پور روڈ تے چڑھا تے تھوڑا جا ہی اگے جا کے نا، میں دو تین کلے اگے جا کے ایس ہاتھ چ آبادی ہے، اتھے ایک دفعہ میں تقریر کر رہا سی، ایک مولوی صاحب بڑا سارا لسانس جنہاں دا ہوندا ہے وہ آ گیا، مینو کہنے لگے یا رسول اللہ پکارن دا فائدہ تے کوئی نہیں، میں کہ جی کیوں، کہندا فائدہ تے ادوں ہوئے جدوں نبی سنے، جدوں نبی سنے، تسی ست ماری رکھو تے سن دے ہی نہیں۔ ہاں میں کہا ظالما مینوں دس آ جڑا قرآن چایا پیا، حضرت ابراہیم علیہ السلام نے پکاریا سی یا طاووس، جڑے مور دی بوٹی بوٹی ہو گئی، یا طاووس اے مورا، میں کہا دس اگے کی ہویا سی، کہندا جی جتھے جتھے پیا سی اتھوں اتھوں اٹھ کے آ گیا، میں کہا جی سنن تو بغیر ہی آ گیا سی، یار نبی دا بلارا انہیں سنیا سی، کہندا جی سن کے آیا سی، میں کہ اللہ تعالیٰ تینوں ہدایت عطا فرمائے، ایمان عطا فرمائے، میرا اللہ بڑیاں شان والا، جڑا اللہ تعالیٰ اس مور نو سنا سکتا ہے جدا پر سلامت نہیں، جدی آنکھاں سلامت نہیں، جدے کان سلامت نے، اس مور نو اگر اللہ تعالیٰ حضرت ابراہیم علیہ السلام دی آواز سنا سکتا ہے تے اللہ دی قسم ہے اوہی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام نو تیرا میرا درود بھی سنا سکتا ہے، سلام بھی سنا سکتا ہے۔ جو ہے نا یہ نبی پاک کیویں سنتے ہیں، تینوں پتہ ہی نہیں میرے نبی دیاں پاوراں کنیاں نے، نہ سن تیرے کنڈو پیچھے نال دے کمرے چ بہ کے تیری گھر والی کسے نوں گلے کرے تیرے تے تو سن نہیں سکدا، تے میرے نبی دیاں شاناں سبحان اللہ، تو تو کندھو پار تیریاں چولیاں ہون تو نہیں سن سکدا، تیری بڑی تیرے پک آ دے پک جا کے تینوں نال جا گی دے اندر پنجا حج ضرور کرے گا۔ اب ایک بھائی جڑے جمے ہی نہیں اللہ دے نبی انہاں نوں بھی صد مار رہے نے، یا ایوہ الناس اے لوگو، کی اے لوگو، جڑا جمے ہی نہ ہوے جدا وجود ہی کوئی نہیں اونوں یا کہہ کے پکارا جا سکتا ہے، تے جس نبی دے وجود دے صدقے ساری کائنات دا وجود ہے، اس نبی نوں نہیں پکارا جا سکتا۔ اور سنیو شک نہ کرا کرو، الحمدللہ ساڈے سونے سچے عقیدے تے دلائل دے پہاڑ موجود نے، دفتر بھرے پے نے، کدی شک نہ کری کسی دے گلاں وچ آ کے کہ اسی نبی پاک نو پکار کے غلطی کر بیٹھے ہیں، گناہ کر بیٹھے ہیں، پتہ نہیں کی بنے گا، اوے نہ نہ، نبی نبی کریا کر، نبی پاک نو یاد کریا کر، انشاءاللہ قبر دے اندر جائیں گا ایو نبی نبی کرنا تیرے میرے کم آئے گا، کیونکہ قبر دا تیجا سوال آیا، تیجا سوال قبر دا، پہلے من ربو کا تیرا رب کون، دوسرا ماں دین کا تیرا دین کیڑا، ہلے جان نہیں چھٹی، تیجا ما کنت تقول فی حق ھذا الرجل، سرکار قبر چ تشریف لے کے آندے نے، فرشتے پوچھدے نے آ سونی سرکار دے بارے دنیا وچ کی کہندا سیں، اوہی بولی بولنا دنیا وچ کی، کوئی بدل نہیں سکنا، تے کئی کہن گے میں کہندا سن سونی نہیں سکدے ہیں، کیونکہ بولی بدل سکدی کیوں، اگے دنیا والی پولیس نہیں رب دی پولیس ہے، جڑا مکرے گا لمحہ پا لین گے، انہوں نے پتا ہے، لکھا پڑا فرشتوں کو سارا کچھ، ایتھے کیڑا کی کہندا ہے۔ آ مظفر گڑھ دے اندر ایک مہینہ پہلے میرا مناظرہ سی، تے مناظرے دے اندر ایک بڈھے جے مولوی صاحب سن میرے سامنے، ایک وہ کہن لگے جی نبی پاک کائی شے نہیں دے سکدے،
ਨਬੀ ਪਾਕ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਆ ਸਕਦੇ ਸਾਡੇ, ਕੱਖ ਹੀ ਨਫ਼ਾ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਚੱਲ ਬੁੱਢਿਆ ਤੂੰ ਵੀ ਦੁਆ ਕਰ, ਮੈਂ ਵੀ ਦੁਆ ਕਰਨਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਕੀਦਾ ਨਬੀ ਪਾਕ ਸਾਡੇ ਕੰਮ ਆਉਂਦੇ ਨੇ, ਇਹਦਾ ਕੀਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਯਾ ਅੱਲਾ ਕਿਆਮਤ ਵਾਲਾ ਦਿਨ ਆਏ ਨਾ ਜਦੋਂ ਅਸੀਂ ਫਸ ਜਾਈਏ, ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਮੇਰੀ ਮਦਦ ਵਾਸਤੇ ਭੇਜ ਦੇਵੀਂ, ਇਹਦੀ ਮਦਦ ਵਾਸਤੇ ਕਿਸ ਨੂੰ ਨਾ ਭੇਜੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਬੁੱਢਿਆ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਤਾਂ ਕਹਿ ਆਮੀ ਨਾ। ਕਹਿੰਦਾ ਜੀ ਨਾ ਨਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਫਾਤ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜੇ ਸ਼ਫਾਤ ਚਾਹੀਦੀ ਹੈ ਪਰ ਜ਼ੁਬਾਨ ਨਹੀਂ ਚਲਾਉਣੀ ਚਾਹੀਦੀ, ਸਮਝ ਆਈ ਨਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਇੱਕ ਕੰਮ ਕਰ ਲਾਲਾ, ਯਾ ਬਕਣਾ ਛੋੜ ਦੇ, ਸਮਝ ਆਈ, ਯਾ ਉਮੀਦ ਰੱਖਣੀ ਛੋੜ ਦੇ। ਉਮੀਦ ਵੀ ਰੱਖਣੀ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਮੇਰੀ ਮਾਂ ਫੜਨ, ਉਧਰੋਂ ਇਹ ਕਹਿਣਾ ਕਿ ਕਰ ਕੁਝ ਨਹੀਂ ਸਕਦੇ, ਕੰਮ ਇੱਕ ਕਰਨਾ ਪਏਗਾ, ਯਾ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਨੌਕਰ ਬਣ ਜਾਂ ਦੁਸ਼ਮਣ ਬਣ। ਬੋਲੀ ਦੁਸ਼ਮਣ ਵਾਲੀ ਤੇ ਕਵੇ ਜੀ ਮੇਰੇ ਕੰਮ ਆਣਗੇ, ਤਵੱਜੋ ਹੈ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਹ ਸੁਣੀ ਨੇ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਕਰਦਾ ਏ ਮਰ ਜਾਵਾਂ, ਜਿਸ ਦਿਨ ਦਾ ਇਹ ਸੁਣਿਆ ਹੈ ਵਿੱਚ ਕਬਰ ਦੇ ਆਕਾ ਨੇ ਦੀਦਾਰ ਕਰਾਉਣਾ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸੀਂ ਜਵਾਬ ਦੇਵਾਂਗੇ ਫਰਿਸ਼ਤੇ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਨਾ ਕਿ ਇਹ ਸੋਹਣੀ ਸਰਕਾਰ ਕੌਣ ਨੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਜਵਾਬ ਦੇਵਾਂਗੇ। ਓਏ ਫਰਿਸ਼ਤੇ ਅਸੀਂ ਤਾਂ ਮਹਿਫਲ ਲਾ ਕੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਐਲਾਨ ਕਰਦੇ ਸਾਂ, ਓਏ ਸਾਡੇ ਨਬੀ ਨੂੰ ਆਪਣੇ ਜਿਹਾ ਨਾ ਸਮਝਣਾ, ਆ ਵੇਖ ਰਿਹਾ ਸਭ ਸੇ ਆਲਾ ਆਲਾ ਹਮਾ ਸਭ ਸੇ ਬਾਲਾ ਵਾਲਾ ਸਾਰੇ ਉਚੋ ਸੇ ਉਚਾ ਸਮਝੀਏ ਜਿਸੇ ਹੈ ਉਸ ਉਚੇ ਸੇ ਉਚਾ ਹਮਾ ਹੈ ਉਸ ਉਚੇ ਸੇ ਉਚਾ ਹਮਾ। ਮੈਂ ਉਸਨੂੰ ਕਿਹਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਕਮਲੀ ਬਲਾਂ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਨਬੀ ਪਾਕ ਕੰਮ ਨਹੀਂ ਆ ਸਕਦੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਤਾਂ ਖੁਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਗੁਲਾਮੋ ਤੁਸੀਂ ਕਿੱਧਰ ਟੁਰ ਚੱਲੇ ਹੋ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੇ ਤੁਹਾਡੀਆਂ ਇੱਥੋਂ ਅਲੱਗ ਤੋਂ ਤੁਹਾਨੂੰ ਫੜ ਫੜ ਕੇ ਜਨਮ 'ਚੋਂ ਕੱਢ ਕੇ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਪਾ ਰਿਹਾ, ਤੁਸੀਂ ਕਿੱਧਰ ਟੁਰ ਚੱਲੇ ਹੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰੇ ਨਬੀ ਤਾਂ ਇਹ ਫਰਮਾਨ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਫੜ ਫੜ ਕੇ ਜਹਨਮ 'ਚੋਂ ਕੱਢ ਕੇ ਜੰਨਤ 'ਚ ਪਾਵਾਂਗਾ, ਤੂੰ ਕਹਿੰਦੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆ ਸਕਦੇ। ਫਿਰ ਤੂੰ ਕਹਿ ਨਾ ਦੁਆ ਮੰਗ ਯਾ ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਮੇਰਾ ਪਕੌੜਾ ਪਿਆ ਬਣੇ, ਮੈਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸ਼ਫਾਤ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ, ਕਹਿ ਨਾ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਤਾਂ। ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੈਂ ਨਹੀਂ ਕਹਿ ਸਕਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਤੇਰਾ ਅੰਦਰ ਮੰਨਦਾ ਤੇਰੀ ਬੋਲੀ ਜੂਠੀ ਹੈ, ਸਮਝ ਆਈ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰਾ ਕੀਦਾ ਨਾ ਕੰਮ ਮੰਨ ਕੇ ਮੈਂ ਦੁਆ ਵੀ ਕਰ ਰਿਹਾ, ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਅਗਰ ਫਸਾਂ ਤਾਂ ਸੋਹਣਾ ਆ ਜਾਏ। ਬੋਲੋ ਸੋਹਣਾ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਸਾਨੂੰ ਸਭ ਨੂੰ ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਮਹਬੂਬ ਵਾਲੇ ਇਸਲਾਮ ਦੀ ਸੱਚੀ ਗੁਲਾਮੀ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਸੁਣਿਓ ਸਾਡੇ ਅੰਦਰ ਅਕੀਦੇ ਦੀ ਕਮੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਥੋੜ੍ਹੀ ਅਮਲ ਦੀ ਕਮੀ ਹੈ। ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਿਆ ਕਰੋ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ, ਠੀਕ ਹੈ ਨਾ। ਆ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ, ਖੁਦਾ ਦਾ ਨਾਮ ਮੰਨੋ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ। ਸਮਝ ਆਈ ਨਾ। ਖੁਸ਼ਬੂਆਂ ਤੁਸੀਂ ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਭੱਜ ਭੱਜ ਕੇ ਲਾਉਂਦੇ ਹੋ, ਕਿਉਂ ਜੀ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸੁਨਤ ਹੈ, ਹੈਂ। ਅਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸੁਨਤ ਨਹੀਂ ਹੈ? ਆ ਸਾਡੇ ਨੌਜਵਾਨ ਮੁੰਡੇ ਭੱਜ ਭੱਜ ਕੇ ਨਿਕਾਹ ਕਰਾਉਣ, ਮੇਰੀ ਆਹ ਸੁਨਤ ਰਹਿ ਗਈ, ਆਹ ਸੁਨਤ ਰਹਿ ਗਈ। ਆ ਜਿਹੜੇ ਨਮਾਜ਼ ਵਾਲੇ ਫਰਜ਼ ਨੇ ਇਹ ਕਿੰਨੇ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਬਈ? ਬਈ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ, ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਗੈਰ ਕੋਈ ਛੁਟਕਾਰਾ ਨਹੀਂ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਕੰਮ ਉਦੋਂ ਆਉਣਾ ਹੈ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸੋਹਣੇ ਲਾਏ ਹੋਏ ਸੱਚੇ ਦੀਨ ਦੀ ਪੈਰਵੀ ਕਰੋ, ਸਮਝ ਆਈ ਨਾ। ਜਿਸ ਨਬੀ ਦੀ ਸ਼ਫਾਤ ਉੱਤੇ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਯਕੀਨ ਹੈ ਨਾ, ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਵਕਾਲ ਅਰ ਰਸੂਲ ਯਾ ਰੱਬੀ ਇਨਨਾ ਕੌਮ ਇਤਖਜ਼ੂ ਹਾਦਲ ਕੁਰਾਨ ਮਹਜੂਰਾ। ਅਗਰ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਉਮਤ ਨੂੰ ਬਖਸ਼ਵਾਉਣਾ ਹੈ, ਬਿਲਕੁਲ ਬਖਸ਼ਵਾਉਣਾ ਹੈ, ਗੱਲ ਠੀਕ ਹੈ, ਲੇਕਿਨ ਕੁਰਾਨ 'ਚ ਇਹ ਵੀ ਲਿਖਿਆ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਸ਼ਿਕਾਇਤ ਲਾਣੀ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਅਰਜ਼ ਕਰਨਗੇ ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜੀ ਮੇਰੀ ਕੌਮ ਹੈ ਨਾ, ਇਹਨਾਂ ਨੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਛੱਡ ਦਿੱਤਾ ਸੀ। ਰਾ ਸੋਚੋ ਨਾ, ਡਰਾਮਾ 'ਤੇ ਪਾਬੰਦੀ ਨਾਲ ਵਹਿੰਦੇ ਹੋ, ਨਮਾਜ਼ ਪਾਬੰਦੀ ਨਾਲ ਪੜ੍ਹਦੇ ਹੋ। ਡਰਾਮਾ ਤਾਂ ਪਤਾ ਹੁੰਦਾ ਇੰਨੇ ਵਜੇ ਆਉਣਾ, ਅਤੇ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਪਤਾ ਜਮਾਤ ਕਿੰਨੇ ਵਜੇ ਆਉਣੀ, ਮਗਰਬ ਦੀ ਜਮਾਤ ਕਿੰਨੇ ਵਜੇ ਆਉਣੀ ਪਤਾ? ਕਿਉਂ ਪਤਾ? ਉਹਨੂੰ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਪੜ੍ਹੇ, ਉਹਦਾ ਸਾਨੂੰ ਇਸ ਬਾਰੇ ਪਤਾ ਕਿ ਅਸੀਂ ਪਾਬੰਦੀ ਨਾਲ ਵੇਖਣਾ ਹੈ। ਅੱਲਾ ਹਿਦਾਇਤ ਦੇਵੇ ਸਾਨੂੰ ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਪਾਬੰਦੀ ਦੀ ਤੋਫੀਕ ਦੇਵੇ। ਆਮੀਨ ਬਿਜਾਹਿਨ ਨਬੀਲ ਅਮੀਨ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ।